وقتی که همین زبان رو هم تو نگاه کردید اگر مابینش پر سفیدی زیاد باشد یعنی روده ها کارش نیست گرد خود گزیدگی باشد یعنی که به واسطه شما کسلی های نوروز به گرفتار هستید اگر خطی راست اینجا دادگی هست اگر خطی راست کشیدگی باشد یعنی استخوان‌دروز یا گریج پزبانوشنیک ما از روی همین علاقه معاین میکنیم من اینجا اگر گردی اولی زبان ما باشد کسلی های شوش من اینجا کسلی های دیل همین خیلی سفید چه میشد تغییرات میشد من حالا اکثر بیماری عکسی زبانشوی گفتگی هستم برای که در آینده برای دکترا آموزاندن تجربه آموزی این نشان دادن در کار این متد هم آسان هم ارزان هم برای مردم چیز وقتی زیاد نمیگیرن به استفاده وقتی که رسول غمزت من در بیمارخانه کریملوفسکی کرملی مسکو کنسولتاسی کردم حدود 5 minut من تشخیص کردم گفت که در حقیقت همه گپ‌ها درست من نه که 10 روز باز از این کابینت اون کابینت میبرن تشخیص میکنن همه وقت زیادی میگیرن برای ما میخوایم که مولتر مردم چیزای عادی یاد گیرن خودش ها پیشگیری کرده توانند من ضد دستگاه ها اپارات ها نیستم نه که اونها هم استفاده کردن ممکن اینجا وقت زیاد میگیرد شما رفته نوبت زیاد نیستید اینجا خودتون آینه با هم تا عکس زبانتون دیدید الکی یاد گیرید میگوید ها هم تو من باید این کارو کنم که بیمار نشوم خب همچنین اینجا هست مثلا از روی نبض معاین کردن بیماری ها من مثلا اگر این دستور نشون بدم اینجا چنین اومده است اینش باشد برای هوا آتش آب زمین با فکرم کار دل نشون داده شده اینجا البته 4 عنصر هست مثلا من یک کتابی کلان دارم پولسوای دیاگنوستیکا از روی من همچون دکتری کسلاهای قلب کاردیولوگ ما مثلا وقتی که پولست باید 4 انگشت زیر انگشت داشته اگه حس کنیم الکی وقتی دل نادرست کار میکنه شما حس میکنید پریبوی میشد وقتی که فشار بلند شد لپشی سخت میشد فشار پست باشد تی دست به سستر حس میکنید و با این نقطه های مخصوص هست چخیلی که در اینجا هستید از روی همین ما تشخیص میکنیم شما کدام بیماری به گرفتار هستید و این البته از اپارات های مخصوص هست با پولسوای دیاگنوستیک از روی پولس هم در تشخیصات ها میبینن استفاده میبرن من این هم یک چیزی عادی هست که ما هم خودی من اینجا دادگی دوامش با من چخیل دسته داشتن در کار اینجا با چخیل پولس معاین کردن در کار این هر یک انسان باید خودش یاد گیرد وقتی بیکاری باید شما دستان هم تو دارید که دل شما چخیل کار کرده است چند مراتبه کار کرده است اگر نادرست کار کند یعنی اکسترا سیستوله پریبوی میگوید یخت میزند یخت میستد الکی شما درباره دل خودتون هم معلومات داشته میتوانید دل شما برای شما ضرور است برای دکتر نه برای همین شما کوشش کنید که آموزید یاد گیرید در مد اول سلامتی میستد خوش اینجا دیاگنوستیک دیگر از روی چشم مثلا وقتی که ما آدم میبینیم حاضر ایرادی دیاگنوستیکا هست با واسطه همون اپارات مخصوص چشم میبینن همون مدتی 10 دقیقه بعد تمام بیماری‌های شما از روی چشم میگن چون که ارگانیسم انسان یک دیگرش خیلی علاقمند و وابستگی هست طب کلاسیک تاجیک مثلا آدمای مجده بینه چشمشون خماری آدمی که حالت دپرسیو هستن یک جای نگاه کرده زیق چشمو تنگتر میشد آدمای مثلا خیلی از روی با رنگ چشم اگر بینید که زرد برمی دیگر بیماری گرفتار میشد یا خود چشم چقدر ما با اخبارات میتید ما چی بیماری داریم چی بیماری نداریم از روی ناخن ها مثلا ناخن ها میتونن سرخ باشن کسلهای دل زرد باشن ترکیبش کسلهای جگر کبوچه باشن کسلهای شوش بعد دیگه شکستن ناخن ها دیگر چیز همینه در علم طب در انستیتوت طبی پریپادیوتیک ونوترینیک بالیز میگوید بیماری‌های داخلی و همونجا کمتر می‌آموزند لیکن ما می‌خواهیم که طب خلقی ما که خلق اساساً طب باید برای خلق خدمت کنه یعنی که هر یک نفر توانسته باشد که خودش اساساً مقصد ما همین که آدم‌ها خودشو یاد گیرن خودشو الکی تشخیص کرده توانند خودشو الکی می‌بینن درست خوراکش تغییر داد زمانش تغییر شد دیگر مثلا نبضش بعضی گیاهای استفاده کرد نبض تغییر یافت مقصد اساسی ما آموزاندن و در آینده من باوری دارم که از طرف جناب عالی هم دستگیری شده است گوشه های گیاه درمانی مسئله
тиби халқӣ ба аҳамияти зиёд дода истоданд ва ба фикрам баъди соли нав бо дигаргуниҳои зиёд дар ин соҳа пайдо мешавад. Аллакай олимо кор карда истоданд, нақшо ҳатто ман аллакай омӯзишгоҳи тиббӣ бинед 3 сола буд, 2 сола шуда истодааст. ва вақте ки ҳар як инсон ин чизи хонба ёд гирифт, خب ما کجا میریم؟ باغچه با مکتب میریم، مسجد میریم. در اونجا باید در این موضوع ما گفتگو کنیم برای سالم گردانی جامعه. و همون دستش ناخنش دید چه خیلی ناخنش هست، رنگش چی هست. البته همت نگاه کردن تو معلوم که چی بیماری داری، چیکار کردن در کار که همون بیماری از وجود نشود. شما هیچگاه نترسید، برای که ترس چیزی اهم گنده هست. آدم وقتی که ترسید من فلان بیماری شدم میمورد و حتما میمورد. هر یک بیماری وقتی که شما یاد گرفتید در طول 2-3 هفته 100% نظم میشد، به شرطی که شما دانید چی خورید چی نخورید، چه خیلی شستشو کنید، چه های استفاده برید. عادی ترین چیز هست. من اینجا چیز گفتنی هستم که از سال 88 ما گازت درد و درمان میبردیم، مدتی 3 سال نبردیم، باز همین روزنامه سالمی و دراز عمری موندیم. ماهی 1 مرتبه میبرد. اگر هر روز برد شما نمیخونید وقتم نمیشه. من خواهش میکنم که هر یک شما آبونه شید، همگی 1 ساله آبونی شما قیمت این روزنامه 2 سامان هست، در پشت های تاجیک آبونه میکنن و ایندکس آبونه 69081. بار دیگر تکرار میکنم 69081 و پادشیف کنید. این گازت های همه ناموراش خیلی گرفته مانید، تیپ کورنگی ندارد. مثلا آدم ها این گازت چند روز پیش برآمد دیر شد. من بینید کتاب های ابوعلی سینا 1200 سال است، کهنه نمیشد. این گازت هم چیزای طبابتی دارد، ورق میزنید، استفاده مثلا اینجا گیاه های دادگی، شستن روده ها، کریم های دیگر در همین روزنامه همه چیز هست. و هر یک آدمی مثلا سالم عقل ما مکتب های گفتیم که همین بچه ها تو 2 سوم تیتو اگر آبونو نشون خرن 1 موبا بیارن پدر مادر 2 سوم یک تا جیبچکه میگیرن. مثلا همین سوی دانشو بران کنن آموزان. وقتی که آموز میگه که من این گازت بنویسم است که دندانات خطی چهارمغز نشکن، دیگر همون کودک همون کارو نمیکنه. لیکن نکرد دندان میشکند بیمار میشن. یا که چطور گیاهای جمع آوری کردن در کار. ما این گازت 2 زبان کتی میبرد، بسیار چیزهای خوب در اینجا جمع آوری کردگی و با فکرم علاقه بسیار تشکیلات ها خواهشی آبونه شدن دارد. 24 سومان 1 بار عبید میکنید شما، نه که 1 سال غذای معنوی شما برای سالم گردانی شما پیشتر میرد. این پیشنهاد من کدام عائله کدام شخصیت میخواد برای که گازت برای تا اینجا آوردن خوجند که دسترس کردن، هر یک ناحیه چیزش خودش دسترس کرده میتواند. من چیز دیگه یک بار گفتنی هستم که با دقت تمام رئیسان ناحیه ها ولایت و محله این مکتوب وزارت فرهنگ دادم با امضای وزیر فرهنگ که همین برنامه من کردگی علاقه از سال 2012 ما سر کردیم. اون دوره مرزا شاهرخ اسراری بودن، دستگیری کردن. من آرومبک زادم وزیر علاقه 2 مرتبه با تمام رئیس‌های ولایت نوشتن که دکتر طاهری دستگیری کنید، در تالارهای قصر فرهنگ مردمتون رو جمع کنید. آموزانت عادی ترین چیز. مثلا ما چند جلسه بیپول کردیم، مردم کم آمدن. حاضر ما چیپته کردیم 10 سامان هر یک ناحیه به ما حاضر 2 روز همین درس‌های می آموزانیم. درس‌های ما چیزهای عادی ترین قطعی شما شفا می‌یابید، با راه نفس کشی، با راه طبابت، با صدا، با موسیقی، با رقص، با خنده، همین چیز ما شما می آموزانیم. مرحمت کدام رئیس اگر یکم آمده ما دعوت کند، من یک تحفه خوب میتیم و همون رئیس ناحیه‌ای و مردمش دوست می‌دارد و می‌خواهد که مردمش سالم باشد. البته ما همه ناحیه ها میریم. ما حاضر دیروز من این مکتوب دادم رئیس ولایت به علاقه شعبه فرهنگ میرد، اونجا کدام قصر فرهنگ کدام روز خالی هست برنامه میسازم. ما همه کوشش میکنیم که همه ناحیه به یک بار در بزنیم، عادی ترین ساختن حاجتخانه نشان دهیم. مثلا من دیروز خیلی خرسند شدم وقتی که از دوشنبه به خوجند می آمدم، علاقه در حدود ناحیه عینی در سر راه 2 حاجتخانه زمانوی ساختگی با زبان تاجیکی، روسی، انگلیسی. چون که در یکی از جلسه هایی که کمیته
сайёҳӣ барпо карда буд, ман ин масъалаи бардошта будам ки баъзе сайёҳҳо аз ҳоҷатхонаҳои мо метарсанд. ғорҳои чуқур кофтагӣ, дарҳои наз нест. аллакай бинед маданияти мо пешрафта истодааст. мо ҳамина мардуме меомӯзонем ки хонаи худашо ба омӯзанд, ёд гиранд. вақте ки кардан, албатта ин чизи асосӣ барои инсон. ва ин мактуб ҳам дастгирии раиси вилоят ки ба фикрам амалӣ мешавад, мо кӯшиш мекунем ки ман мехоҳам ки он донишу назарие ки ман имрӯз омӯхтам дар давоми 50 сол ва дар 160 конгрессҳои байнахалқӣ иштирок кардам, ба мардум ёд диҳам. масалан барои омӯхтани ҳамин конгрессҳо рафту омад ман зиёда аз $200,000 маблағи худама сарф кардага ҳастам. ҳар як ҷо масалан шаҳри Москва, Қазоқистон, Германия рафту омад, бо барои иштирок маблағ супоридам. аз ҳисоби давлат мераванд баъзе рафиқҳо як маротиба, ду маротиба. вақте ки ту маблағи худата сарф карда онҷо якчи мехоҳӣ омӯзӣ биёри дар ҷумҳурӣ набигирӣ кунӣ. барое ки имрӯз шаҳри Душанбе умуман Тоҷикистон тараққӣ кард, чунки президенти мо кадом кишвар ба нарафтан як чизи нави дидан ҳатман омода Тоҷикистонро ҷор мекунанд. пешравӣ шуда истодааст. мана дирӯз ман дар Душанбе бо як боғи дига кушоданд ки ҳазои шаҳр тағйир ёфтадааст, боду ҳавош тоза шудааст. ин аз маърифати инсон ҳаст. ободии мулк аз маърифати инсон аст. ноҷурии ӯ касофати шайтон аст. аз бехирадон умеди некӣ маталаб, таъмири ҷаҳон кори хирадмандон аст. ман фикр мекунам ки мардуми мо тоҷик ҳамаш хирадманд аст. ва умуман психология инсон ҳаст ки одамҳо ҳастанд баъзе ғайбат мекунанд, гапи ганда мезананд, лекин ваям тарбия карданд, ваям дар байни мо шумо тарбия меёбанд. он ҷо ки ман ҳамин пештар ҷамъияти донишбуд лекторҳо омода суҳбат мекарданд, мардумо тарбия мекарданд, роҳо нишон медоданд. масалан солҳои пеш қариб ки ҷудошавии оилаҳо набуд, турмава кам меғалтиданд. ҳозир ҳамин корҳои фаҳмондидеҳӣ қариб ки нест. масалан ман ина дар ҳар ҷаласа ҳар баромдаӣ мегӯям ки масалан аз тарафи прокуратура, суд, санитсанса бояд корҳои фаҳмондидеҳӣ, қонунҳои фаҳмондидеҳ, духтурҳо пешгирии бемориҳои фаҳмондидеҳ, ҷамъият солим мешавад. асосан мардум ки дар ҳамин соҳа масалан мо 7 сол дар институти тиббӣ хондем гӯем агар юрист 5 сол дар университети миллӣ хонда ҳуқуқшиносӣ вай ҳамон донишша мардуми одиба фаҳмода метиҳад ки пешгирӣ қонуншикарӣ накунанд. дар он вақт ҷамъияти мо хеле пеш мерад, обод мешем, дӯстӣ муҳаббат рафта омад. аз дунё чӣ мемонад? ҳамон қадар фақат чизи неки. лекин баъзе мо имрӯз мехонем ақидаҳои вайрон ҳастанд, вайрон кардан дигар чиз, бояд мо зидди онҳо кор барем ки тарбия кунем онҳо. одама ҳайвони тарбия карда мешавад, одамам тарбия карда мешавад. психология одама тағйир додан мумкин бо воситаи фаҳмондидӣ, бо воситаи таъсири сухан, бо воситаи программа сохтан дар майни сари онҳо. хуб, ташаккур. ва бинандаи азиз, мо дар эфири мустақим қарор дорем, имкон дорем ду занги телефониро қабул карда бошем. баъдан бошад албатта боз ҳам идома медиҳем барномаро. ва хотиррасон мешавем ки сарпарастони барномаи мо ширкати истеҳсоли маҳсулоти хушсифати шири пешсаф, ширкати маҳсулотҳои қаннодии рахат ва ҳамчунин ҳамкори барнома ширкати хизматрасонии такси ҳамсафар аст. 92 644 55 33 рақами телефони мо. агар занг бошад мо қабул мекунем ва мебинем ки чӣ савол аст. субҳ бахайр. алло, салом. салом алейкум. субҳатон бахайр бошад. саломат бошед. ҳамин духтурбо як савол дошта будам. хуб, ҳамин мӯ мерезад, мешканад, дуруст дароз намешавад. ҳамин без духтур зиё тавсия медиҳам. ташаккур. мӯй гуфтан бале. хоҳари ширин, ҳаминам ман чӣ хеле ки гуфтам, вақте ки аз хурдӣ мӯй меомӯзонанд, мӯй тез барқарор мешавад. барои чӣ мӯй мешкинанд? мӯй ҳам ғизо мегирад. таркиби элементҳои мӯй бояд ҳама элементҳое ки гӯем системи дарви менделев ҳамино бошад. якум сабаби шикастану резиши мӯйҳо аз тарзи нодурусти хӯрокхӯрӣ мешавад. ғизои солим организми шумо ба намерасад. дуюмаш нодуруст сара мешон. имрӯз шампунҳои зиёд ҳама қай реклама мекунад, як чизе фурӯшад, неки мо мегӯем чизҳои оддӣ қатӣ. соки пиёз қатӣ сара шӯед, ҷурғот қатӣ шӯед, тухми зардаи тухм қатӣ шӯед, собуни ҷомашӯи ишқор 65%. мардуми пештара бинед мӯҳош қариб ки намерехт, хош мӯҳош дер сафед мешуд. ҳамина ёд гирифтан мумкин. масалан ман бисёр чизо дар ҳаёт хатоге кардам.
ҳамин дар процесси ҳаёт бемориҳои зиёда аз сари худ гузондам, омӯхтам ва мехоҳам ки мардуме пешкаш кунам. ҳатман шумо хоҳед мана қабули ман ҳозир рӯ ба рӯи ҷумъабозор 19 микрорайон хонаи 30 болош ба калон карда нависондагӣ асосасияи тибби халқи Тоҷикистон маркази машваратии доктор Тоҳирӣ. дуюм ҷое ки масалан ман ҳозир як барнома сохтам ки ҳамин чанд рӯз барои ҳамун гирди бозори панҷшанбе будиги хоҳиш кардам аллакай дирӯз аз соати 7 пагоҳӣ то соати 2 ман дар ҳамин ҷумъабозор қабул мекунам, аз соати 4 то 6 дар бозори панҷшанбе унҷам фурӯшгоҳи маҳсулотҳои доктор Тоҳирӣ ва гулу гиёҳҳо ҳаст ки аллакай мардуми ҳамон дохили бозори панҷшанбе ҳамааш маслиҳатҳои мана қисми зиёдаш иҷро мекунад. ҳар бор ки омадам доктор ташаккур, мо ина хӯрдем нақ шудем, ин гиёҳ истифода кардем, саломати мо нақ шуд. бинед ки оддитари мардум медурад, маслиҳат мегирад, нақ шуда мерад. шумо ҳам метавонед ки муроҷиат кунед, мана ин маслиҳати ман додагӣ ҳатман баъди 2-3 ҳафта иҷро кардан муҳтон дига намерезад, намешиканад. хуб, ташаккур. Бинандаи азиз, мо баъд аз чанд лаҳзаи кӯтоҳ бармегардем, шумо моро ҳамроҳӣ кунед. шифо гардад давои дармон, шифо гардад гиреҳи баста осон. با امید سالمی جامعه امروزها شاگردان سینای بزرگ اصولهای نوی طبابت را اختراع میکنند که جامعه سالم باشد. ملا ظهور طاهری برای پیشگیری و طبابت بیماری‌ها از سنه 27 سپتامبر تا سنه 2 اکتبر روزهای قبول خود را در شهر خوجند برگزار می‌نماید. برای از خدمت رسانی طبیب سطح جهانی استفاده بردن می‌توانید با تلفن 92 784 0911 و 92 786 8027 تماس گیرید. شتابید تنها یک هفته در اختیار است. ادامه میدیم برنامه رو. بیننده عزیز، بار دیگر صبح خیر باشد و خاطررسانی میشیم که ما در افیر مستقیم هستیم و میخواستم اینجا از پیامک‌ها استفاده برم که طریق وایبر نیز مراجعت کردن. بیننده عزیز، ما مشتری شرکت TCL نوشته است: سلام علیکم، پیش از همه میخواهم مهمان شما را خوش آمدید گفته باشم و میخواستم دانستن که از درد تلخدان فشار انسان میبراید یا نه؟ حتما از درد تلخدان فشار میبراید و طب چین خطایا میگوید اگر دلت بیمار باشد جگرت تطابقات کن، تلخدان تطابقات کن. برای که بنی آدم اعضای یکدیگران یکدیگر که علاقمند هستند، یک عضو در کند که من شعر سعدی تا آخرش نخوندم، آنها علاقمندی زیاد دارند. وقتی که بیمارهایی که نزد من میبیان، مثلا من یک متدی آدم شما فهمیده میتونم. همین تبلت که الکل هست، یک سوم 1.5 سوم 10 دانش هست. من یک سیستم ساختگی، مثلا کسلا میگم که روزی یکم یک تبلت که دوم 2 تبلت که سوم 3 تا تا 10 روزه، بعضی وقت تا 7 روزه. مثلا روزی دهم 10 تبلت که 3 مرتبه 30 تبلت که میخورم. الکی بعد همین فشار خون تماما معتدل میشه. یه چیزی عادی. سوالی که آدم از من به دادن، من همین جوابش همین که وابسته تلخدان جگر قطعی یک چیزی نادرست خوردید شب فشار بالا میشد. اگر جا فشار بالا میشد از روی نادرست خوراک خوردن. برای همین اگر شما سیستم خوراکتون اگر نصب کنید، تغییر دهید، حتما اصولهای عادی ترین که شما شفا می‌یابید، فشارتون معتدل میشن. این توصیه من کردگم میتونید استفاده برید، چون که وقتی که شما این کارو کردید تلخه وقتش برونده میشه، خود حل شده میشه. اصلا تلخه برای حذف کردن خوراک‌های روغنی. مردم ما خوراک‌های روغنی، گوشت و چیزهای زیاد استفاده میکنن. و امروز در شهر خوجند به فکرم همین خیلی سیستم ما 100 نفر به نویسندگی هستم، عموما ولایت با اکثریت اونا گفتن این عادی به دست ما نقش شدیم. عادی ترین چیز که که اینا دائمی نه، هر یک کوارتر یک مرتبه تکرار. در مدت 3-4 ما اصولهای زیاد تیار کرده هستم. مثلا شخصانی که پیش ما